ستا پارا تگ دا مومنان خوشال دینا مرحبا مرحبا راز راز رمضان مرحبا مرحبا راز راز رمضان او ستا پارا تگ دا مومنان خوشال دینا مرحبا مرحبا راز راز رمضان مرحبا مرحبا راز راز رمضان او نفل په فرض برابر دی نفل په فرض برابر دی دغه فرمان می د زیبا مدنی دینا مرحبا مرحبا راز راز رمضان مرحبا مرحبا راز راز رمضان ستا پارا تگ دا مومنان خوشال دینا مرحبا مرحبا راز راز رمضان مرحبا مرحبا راز راز رمضان او پکی شیطانان دی پکی تڑلی شیطانان دی پا مسلمان باندی درب دی احسانونا مرحبا مرحبا راز راز رمضان مرحبا مرحبا راز راز رمضان ستا پارا تگ دا مومنان خوشال دینا مرحبا مرحبا راز راز رمضان مرحبا مرحبا راز راز رمضان او مسلمان رب کی رضی کا مسلم رب کی رضی کا دشپی او رضی پکی کڑا تلاوتنا مرحبا مرحبا راز راز رمضان مرحبا مرحبا راز راز رمضان سپارا تگ دا مومنان خوشال دینا مرحبا مرحبا راز راز رمضان مرحبا مرحبا راز راز رمضان او دتارو پکی مزاوی دتارو پکی مزاوی په هر جمعات کی چی ولاړ وی ډیر سکونا مرحبا مرحبا راز راز رمضان مرحبا مرحبا راز راز رمضان ستا پارا تگ دا مومنان خوشال دینا مرحبا مرحبا راز راز رمضان مرحبا مرحبا راز راز رمضان او دا رمضان ډیر لوی برکت وی دا رمضان ډیر لوی برکت وی او درو جماعت پکی هم وی ډیر خوندنا مرحبا مرحبا راز راز رمضان مرحبا مرحبا راز راز رمضان سپارا تگ دا مومنان خوشال دینا مرحبا مرحبا راز راز رمضان مرحبا مرحبا راز راز رمضان او ترابی اولیک الاشعار ترابی اولیک الاشعار اللہ دی منتبی نصیب کری عملنا مرحبا مرحبا راز راز رمضان مرحبا مرحبا راز راز رمضان او ستا پارا تگ دا مومنان خوشال دینا مرحبا مرحبا راز راز
راز رمضان مرحبا مرحبا راز راز رمضان